5000 پني ۾ لکيل آ، مان نه ڏيندم، ان لکيو آ، اتو واري وڏيري. نه نه 5000 ڏي، تون منهنجا 5000 کسيا آهن، مان ڪنهن ڀوتال 5000 ڏنا اهي تون مون کان کسيا آهن. ناهي سمجهين ڇو نه ٿو گگلو بگلو 5000 مان نه ڏيندم. مان چيو مان ته ڀوتال مان بنگلي کي ٻوهالي ڏيان هي ولي چي شودو وٺي آ ولي الائي ڇا. اچان ٿو مان وڃان ٿو ان ڏي اچي ڪري پوء ڳالهه ماما جي هڪ منٽ ته ماما هيڏيا. ها پوء مان هيئن ڪر ڏهن منٽن کان پوء اچان ٿو بس ها ها اوڪي مان اتي ئي ٿو اچان ٺيڪ آ. جي ماما جي هي ماما لو ڀوتال ناهي جنهن جو ڳارو ڳارو بنگلو ٿي وڏو. ها ها. او پوليس والا به ويٺا ٿي بنگلي تي اڳئون. يار ها جان ڇڏ ڪم جي ڳالهه ته ڇا آهي. او ڀوتال جو مان ولي نوڪل آ اتي گل ۾ ٻوهالي ڏيندو آ ڦلش ڌوئيندو آ ٿانو ڌوئيندو آ نه ولي ڀوتال جا ماما پنج ڇهه نوڪل ٿي. ڇو ايڏا چريا ڇو آهيو ايڏا سادا ڇو آهيو ڀلا ڇا ڪيان پو مان. پو مان ته چيومانس نه ڀوتال مان ويندومانء نه شهل هو مان کي چئي پيو شودو وٺي اچ. مان چيومانس مان ته انپل الائي ڇا ڇا مون کي چيو اٿئي. بابا ٻڌاء ڇا ڪرڻو آ. اي ماما اي ماما ڏس هن ۾ ڇا ڇا لکيو اٿئي. هي تو واري ڀوتار لکيو آ ڪلو پٽاٽا وٺي آ ٻه ڪلو بصر وٺي آ ٻه ڪلو ٽماٽا ڪلو مٽر ساوا ڌاڻا سائي ٿوم هي سائين ادرڪ ۽ سائين ان کان علاوه هي ڇا آهي گوگڻو گجران کيرا ڪلو کيرا هي ۽ ان کان علاوه هڪ ٻه موريون ها 50 جون موري هي اهي لکيل هي بابا هي هي ٿو هي هي لکيل آ سائين گوگڻو ساوا مرچ ۽ سرڪو آچار واچار وجهندا ڇا اهو گوگڻن گجرن جي ها چات چات ڇولا چيا هيو ها هي ڇو ڪلو ڇولا اٿسي ۽ 50 جو چاٽ مصالحو آ ۽ ان کان علاوه هي سائين گوبي آ ۽ هي کيرا آهن ۽ ڳاڙهي گجر آ هي بصر هي پٽاٽا هي ٽماٽا هي مٽر هي اهي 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 وٺي اچ. اي ماما مان. هي هيئن ڪر نه هي پرچو کڻي ويندين نه ريڙهي واري کي ڏسي ڪري توکي پاڻ ئي سڀ ڪجهه. ماما او هو هو نه لکيو اٿئون هو اهو ملگي ملگي. نه مرغي ناهي لکيل. متان ڇيلو لکيل آ ڇيلو. نه نه مرغي لکيل آ نه ڇيلو لکيل آ گوشت بوشت ناهي لکيل ڇڙو سبزي لکيل آ. بابا گوشت ته لکي ڏي ها نه مرغي ته لکي ڏي ها نه. نه لکي ڏني ته مان ڇا ڪيان ادا. بابا اهو تون پليل آهين. باقي پڙهائي جو آڱوٺي لاء پڙهي مان پڙهيل آهيان تڏهن ٻڌايو مين. پوء ماما تون هيئن پين سان ايلائي اکل اکل وڏيلي جي لاء هيئن لکي ڇڏيس ٻه ڪلو ڇيلو کائون ته سهي نه هو وري ڇلا پٽاٽا کارائي ٿو. مان ڪيئن لکي ڏيان ڇتو ٿيو آ جا وڏيري جيڪو لکيو آ ته اهو ڪندين نه مان ڇو لکي ڏيان دماغ خراب ٿي ڇا. بابا تون پڙهيل آ ته لکي ڏي نه. اڙي ته مون پڙهيل آ ته مان ڇو لکي ڏيان مرغي ۽ گوشت مان ڇو لکان ان کان لکرا نه وڏيري کان. الي هو ڪنجوس آ هو ولي چئي ٿو ٻٽالو کائو ولي گوبي کائو ملگي به کائون نه ڪو. ڪنجوس آ يا سخي آ منهنجو ان سان ڪو واسطو ناهي. اهو ان جيڪو لکي ڏنو ٿي اهو تون مون کي چيو مان پڙهي ٻڌايو باقي هاڻي گوشت ۽ ان ۾ مرغي ناهي لکيل. بابا هي سڄو سودو گهڻي جو ٿيندو؟ بابا الائي گهڻي جو آهي نه توکي پئسا. بابا تون پڙهيل آهين ته تون حساب ڪري ٻڌاء نه ماما. مان جو ڪهڙو ڪم الائي گهڻي جو ته هڪ تقريبن 15 سو 2000 جو هوندو بس. پوء مرغي به لکيس نه ماما. مان ڇو لکانس يار ڇو ڇو ڇتو ڪيو ٿي چريو ڇو ڪري ڇڏيو ٿي مرغي ناهي لکيل مان ڇو لکان مرغي. ماما تون 500 روپيا مون کي ڏي مان ڪلو ملگي وٺي وڃان. هاڻ ايڏو سادو ۽ ايڏو چريو نه ٿي نه جو مان وري 500 روپيو ڏيانء. ان وڏيري کان وٺ نه جنهن لکي ٿي. ملگي نه لکيائين؟ نه مرغي نه ٿي. ڇيلو به نه لکيائين؟ نه. الي ماما متان تون ڏس پليل صحيح ناهي. ته ناهي نه لکيل. ناهي لکيل؟ نه ناهي لکيل ناهي لکيل. ماما لکيل ناهي متان ڇاپيل هجي ڏس ڏس فوٽو. اڙي ايلي ڙي نه مرغي لکيل آ نه ڇاپيل آ نه انڊا لکيل آهن ڪجهه به ناهي لکيل معاف ڪر جان ڇڏ. هل ٺيڪ آ ماما پوء نالاج ته نه ٿي نه ماما. نه ته غلط آ نه ته مرغي مان لکي ڏيان وري 500 مون کان ٿو وٺي. نه اوڌر تي کڻندا آهيون نه ماما تون ڇڙو لکندين اوڏو ملندي. نه منهنجو ڪم ناهي اهو ڪم ناهي ٺيڪ آ اهو هن کان لکرا ها صحيح آ. هل هل ٺيڪ آ اي ماما چريو ڇو ڪيو ٿي ڇو چتو ڪيو ٿي ڇو ڀلا ڀلا اسان کي چريو ڪيو اٿو ڇا وري. اي ٻه ڏنڊ ولي هي به ته موڪل آهي نه منهنجو مان چيومانس ته مان ڦلش کي ٻوالي ڏيان ڇا وڌو آ سودي جي لاء ٻئي کي موڪل ولي چي تون وڃ هاڻي هي ته ٿي وئي ها هي هن ۾ ولي ڇا لکيل آ ماما. بابا هي لکيل آ خدا جو قسم آ مان توکي 5000 رپيو ڏيندم. ولي ولي ماما. خدا جو قسم آ مان توکي 5000 ڏيندس. ها ماما. ها. هل ٺيڪ آ ڏي. ها صحيح آ. ڏي نه ماما. ڇا؟ اي ماما تون قسم کڻي چيو نه خدا جو قسم آ توکي 5000. اڙي هن تي لکيل آ خدا جو قسم آ مان 5000 ڏيندس هن تي لکيل آ. اڙي به تون چئين ٿو خدا جو قسم آ 5000 ڏيندم ته ڏي نه ماما. اڙي مان نه چيو يار مان نه چيو. تون چيو ماما او ماما ٽوپي هلا هيڏي آ. اي ماما هاڻي هن ڪاڪي چيو نه ته مان توکي 5000 ڏيندم. ها. ابو. اڙي ته هن ۾ لکيل آ مان نه چيو هن تي لکيل آ اهو پڙهيم ته مان 5000 ڏيندس اهو لکيل آ. مان ٻڌم. ها ڏس. تون ٻڌو ته مان نه ڏيندم مان نه ڏيندم. تون ٻڌو مان شاهدي اهو ڏيان ٿو تون چيو ته قسم سان 5000 ڏيندس. او ڪني مون وارا مان مان 5000 نه ڏيندم هن ۾ لکيل آ 5000. ڇو بابا هاڻي چئي 5000. اڙي ڄٽن مان پاتو آ اڙي مان نه ڏيندم هن پني تي لکيل آ. اي ماما پل لکيل آ. مان اڻ پڙهيل آهيان مان اڻ پڙهيل آهيان. ته تون شاهديء تي آ ها وڪالت تي. هاڻي تون ٻڌم ٻڌو ڳالهه. ته واهه جو ماڻهو آ ڪنو ماڻهو تون اسان کي وڙهائجي بابا هن تي لکيل آ. نه نه ڪجهه به نه ٿيندي مان کي ته 5000 رپيا ڏي ها. نه آهن يار مان کي نه. ڇو بابا تون پاڻ چيو نه پاڻ چيئي نه. سڀ ماڻهو ڏسن ٿا مان هن تي پني تي لکيل آ مان نه ڏيندم. جو نه ڏيندين تون مطمئن آ مان پوليس وارن کي سڏ ڪندومانء. يار وڏو بيڪار ها چيو پاڻ تون چيو نه. ڪاڏي هي بس هي سو روپيه وٺ بس هل. ڇو سو روپيه وٺان 5000 روپيا ڏي نه ته هتي. اڙي مان نه چيو مان نه چيو آ. بابا تون پاڻ نه چيو خدا جو قسم آ 5000 ڏيندم. اهو هن ۾ لکيل آ. ها ائين ڇو لکيل هوندو ڪوڙو آ وري ڪوڙو هڻي ٿو. هي وٺ بس هل جا. نه نه مان کي 5000 ڏي هل هل. اڙي مان نه چيو هن ۾ لکيل آ پني ۾. تون پاڻ چيو. پوء هن ۾ لکيل آ. هن ۾ ته ماما ٻٽالون لکيل آهن. ان ٻي پرچي ۾ لکيل آ خدا جو قسم مان 5000 ڏيندم. آپ ڏس ڏي نه پوء. مان نه ڏيندم پني ۾ لکيل آ. ڇا لکيل آ؟ مان 5000 ڏيندم. آپ ڏي نه ماما. پني ۾ لکيل آ. نه نه مان پوليس واري کي سڏ ڪران ٿو مان. اڙي بابا. 5000 پني ۾ لکيل آ مان نه ڏيندم ان لکيو آ اتو واري وڏيري. نه نه 5000 ڏي تون منهنجا 5000 کسيا آهن مان ڪنهن بوتل 5000 ڏنا اهي تون مون کان کسيا آهن. ناهي سمجهين ڇو نه ٿو گگلو بگلو 5000 مان نه ڏيندم هن ۾ پني ۾ لکيل آ ته مان 5000 ڏيندم. اب ڏي نه ماما. اڙي پني ۾ لکيل آ مان ڇو ڏيانء. پوء ماما تون ڇو پليو. ته تون چيو ته پڙهه ڏي. ها پوء پڙهه ڏي ته پوء ان ۾ ڇا لکيل هيو؟ ته مان 5000 ڏيندم. ها پوء ڏي نه بابا ڪوڙ. مان نه ڏيندم. پوء قسم ڇو ڪرين ٿو؟ ها. قسم کئي خدا جو قسم آ. پلي تي لکيل آ خدا جو قسم آ مان 5000 ڏيندم. ان ۾ لکيل آ؟ ها. تون نه ڏيندين؟ نه. ها. هاڻي پوء شو ته ڏي نه. شو ته ڏي نه. مان چنٽل مان پاتا. ڌوڙ وجهيس چنٽ. هي تو روز ويندو آ. هي پاٽڙو هڻائي منهن ۾. مان ڇو ڏيندم پني ۾ لکيل آ نه مان 50. هي به پلسي پڙهي ڏي. بابا او بابا هي لي.